آ ڳئی، میرا یار نہ آیا، تے عید آ ڳئی، ساݙے کنے کپڑے سلائی دے پیسے کائنی۔ السلام علیکم ویورز، آپ لوگ امید کرتا ہوں کہ ٹھیک ٹھاک ہوں گے۔ تو آج کا ولاگ ہے جو بڑا ہی مزیدار ہونے والا ہے۔ میرا نام ہے محمد عصمت، آپ لوگ دیکھ رہے ہیں یوٹیوب چینل سبزی والا 303۔ تو میرے چینل کو جلد تو جلد سبسکرائب کر لیں۔ تو پھر کرتے ہیں video start, new vlog, mini vlog. نا، ماہ رمضان کا آخری دن ہے۔ ہمارے پاکستان میں عید نہیں ہے، صبح عید ہوگی تو 31 تاریخ کو عید ہوگی، صبح ہماری عید ہے۔ آج ہے جو، آج ماہ رمضان کا آخری دن ہے آج۔ تھوڑا بڑا سامان وی چاتی آیا سے، جیڑھا ساکوں جیڑھا نا ضرورت ہے، کیونکہ اساں کوں پتہ ہا پیا کہ عید والے ݙینہہ، مطلب ہے، اساں جیڑھی ہے نا دکان کینی کھولݨی، اساں کرݨی ہے چھٹی، تے ول پچھے پئے رہوݨن، اے جیڑھے ہی سامان ہے ڳل ونڄݨے۔ میں تہاکوں سامان ݙکھیندا پیا، ٻہوں سارا ہی تھوڑا جیہا پئے تھیا، اے وک ویسی انشاءاللہ، اللہ دے وروں خیر ہووے۔ تے فروٹ والے پاسوں وی ڄلدے ہوئے، تھوڑا بڑا ہندواݨا وی چاتی آیا سے، تھوڑا جیہا کپیا ہی سے تے تھوڑا جیہا بچیا ہی پئے۔ باقی جیڑھا نا، ہݨ جیڑھا نا، سویرے جیڑھا نا چھٹی کریندے پیوں، عید ہے، عید دی چھٹی۔ جیڑھا نا مطلب ہے عید ہے، عید گھمسوں انشاءاللہ، انجوائے کریسوں، اپݨے ویوریں کوں انجوائے کریسوں انشاءاللہ، اللہ دے وروں خیر ہو۔ فروٹیں دے حالات ہن جیڑھے نا ٻہوں سارے وی ڈاؤن تھی ڳئن، کیونکہ ماہ رمضان ہے جیڑھی نا چیز ہر بندے کوں ضرورت ہئی، تے سبزی ضرورت تھی ویندی ہئی، فروٹ وی ضرورت تھی ویندے۔ ہݨ جیڑھے نا ہر مسلمان کنے، جیڑھے وی کنے پیسہ مک ڳئے، ختم تھی ڳئے، جیڑھے نا ساݙے کنے سبزیاں مجھاں ساریاں پائن تھیاں پیاں، سیل نہیں تھیندیاں پیاں۔ کپڑے شپڑے تے سوائی پئے ہیں ݙو جوڑے، تے ولا جیڑھا نا جتی ہے جیڑھی نا، جتی ہے جندڑی کہن سکی دی، جتی ہے جیڑھی نا پھٹی پراݨی پاتی کھڑوں، ختم۔ پیسے کائنی، چاوݨ دے کپڑے جیڑھے سلائی تھیندے پن، اوندے واسطے پیسے کائنی۔ ہݨ کیا تھیسی؟ گلا وی تہاکوں ݙکھلیندا پیا، گلا وی خالی ہے۔ اے ݙیکھو ویور، ایہو کجھ پئے، ہیندے نال ملدن تے میکوں ݙساؤ۔ کپڑے ݙیندا نہیں درزی اے۔ تہاݙی دعا ہووے تے اللہ دے واروں خیر ہووے پئی تے انشاءاللہ آویسن ساݙے کنے پیسے تے اساں وی کپڑے چا آوسوں۔ ویندی پئی ہے، آندی پئی ہے، اپݨا شاپنگ ماپنگ کیتی ودی ہے، جتیاں شتیاں نویاں پراݨیاں گھدی ودن، بہترین شاپنگ کیتی ہے۔ سویرے جیڑھا نا عید ہے۔ آ ڳئی، میرا یار نہ آیا، تے عید آ ڳئی، ساݙے کنے کپڑے سلائی دے پیسے کائنی۔ اینڈ اڳلے ولاگ تے ملسوں، میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب چا کرو، بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی ویڈیو بݨاواں پہنچ سڳے۔ خدا حافظ۔